ሻሎም ሻሎም ና እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናኻትኩም ይሁን ቅዱሳን ከም ያለኹም ሎም ማዓልቲ ንሪኦ ካመን ኢኻ ትመሃር ዘለኻ ድብልዩ ብሽም ኢየሱስ ክርስቶስ ከብበ ኣብ መዝሙር ዳዊት 119 ካብ 9 ክሳብ 11 ዘላ ቃልና ክንርኢ ጎበዝ ንመገዱ ብምንታይ ይቕንዖ ብመገዳይ የማን ተነሩ ፀጋም ፀጋም ተንሩ የማን ታ ትኽክለኛ መገድ እስከም ይገር ኸይድ ኽእል ካበይ ክመሃር ኽእል ከም ቃልካ ንነፍሱ ምጥንካ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሓዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ፅሕፈሉ ከሎ ሓንቲ ቃል ተዛሪቦ ጢሞቴዎስ ካብ በዓል መን ከም ተምሃርካ ዘክር ሰላምና ሙሉእ ክኸውን ዕረፍትና ሙሉእ ክኸውን ጉዕዞና ሙሉእ ክኸውን እቲ ንዛረቦ ዘለና ዘረባን እንኸዶ ዘሎ መገዲስ መን ዩ ኢሉስትሬት ጌርና መን ዩ ምሂር እናክፍለጥ ኣለዎ ፅቡቅ ስለዝኾነ ጥራይ ኣይኮነ እግዚኣብሔር ዝቕበሎ መን ዩ ምሂርካ እዩ ዝቕበሎ እግዚኣብሔር ካበይ ተምሂርካ ትገብር ኣለካ እታ ተግባር ተቓል ሪኢኹም ኣለኹም ደቂ ኺ ኣትብል ካብ እግዚኣብሄር ተምሃሩ ኾን እዮም ከበየን ብቓሉ ሰላም ደቂ ኺ ዕረፍቲ ደቂ ኺ ህወት ደቂ ኺ ክበዝሕ ሰላም ድብል ቃል ሻሎም እዩ ዝብል ሸውዓተ ትርጉም ይኸ ኣለዎ ኣብኡ ማእሰርቲ ምፍትሕ ኣሎ ኣብኡ ምክብካብ ኣሎ ኣብኡ ምእለይ ኣሎ ኣብኡ ሓልዋ ኣሎ ፅቡቕ ነገር ክመልእ ማለት እዩ ስለዚ ብሰላም ባሪኡ ዝፈቱ ዓብዪ በሉ ተባሃለ እዚ ግን ካብ ኣምላኽ ዲኻት ካብ መን ንመሃር ኣለና ሎም ሽ ኣስተውዕሉ ማቴዎስ 11:28 ጎይታ የሱስ ተዛረባ ዘረባ ርእይዋ ከምዚ ኢሉ ጎይታ የሱስ ክርስቶስ ኣቶም ፀሩፀር ዝኸበደኩም ርኢኻ ንሕ ካብ ኣምላኽ ዘይትምሃር ኮይንካ ፃዕርን ፀገምን እዩ ዘለካ ሂወትካ ደቂኸ ግን ካብ ኣምላኽ ተምሃር ኮይኑ ሰላም ክበዝሖም ርኢኻ ካብ ኣምላኽ ቀፃሊ ብቓል ኣምላኽ ድምሃር ሰብ ሰላሙ እንዳበዝሐ ይኸይድ ዕረፍቱ እንዳበዝሐ ይኸይድ ሂወቱ እንዳበዝሐ ይኸይድ ብምምሃሩ ጥራይ ዘይምሃር ሰብ ከዓ ኣቶም ፀሩፀር ዝኸበደኩም ናባይ ንዑስ በለ ካባይ ተምሃሩ ሕቶ ኣለኒ ሕጂ ሓሙሽተ መምሃራን እዮም ዘለዉ እቲ ንገብሮ ንዛረቦ ዘለና ዘረባ እንገብሮ ዘለና ተግባር ገለገለ ሰብ ባህሉ እዩ ምሂርዎ ካብ ባህሊ ይርእይዎ ካብቲ ባህልኒ ዓዱ ይርእይዎ ገለገለ ሰብ ካብ ሰባት ገብርዎ ድረኣይዎ ፅቡቅ ኮነ ሕማቅ ንዑ ይደግሞ ዘሎ ገለገለ ሰብ ባዕሉ ፅቡቅ እዩ ኢሉ ካብ ተመኩረይ ዝተረእኽዎ ካብ ተመኩረይ ኢሉ ድወሰዶ እዩ ገለገለ ሰብ ካብቲ ሰባት ዝገብርዎ ሕማቅ ተግባር ንዕኦም ክፈዲ ዝመሃሮ እቶም ሰባት እዮም ምሂሮሞ እቶም ሕማቅ ተግባር ምሂርዎ ገለገለ ሰብ ድማ ሰባት የዋፅኡ ክብሉ ሰምዕዎ ብበራሪ ወረ እዩ ንገብሮ ዘሎ ኣነ ብለኩም ኣለኹም እታ ትገብርዋ ዘለኹም ሕጂ ትገብርዋ ዘለኹም ትዛረብዋ ዘለኹም ትገብርዋ ዘለኹም ትንቀሳቀስዋ ዘለኹም መን ምሂረኩም ክፈለጥ ደሊ እግዚኣብሄር እግዚኣብሄር ብቓሉ ምሂረኩም ዲኹም ትገብርዋ ዘለኹም ደቂ ኸ ካብ እግዚኣብሄር ብቓል እግዚኣብሄር ተምሃሮ ኮነ እዩ ዝብል ከም እግዚኣብሄር ገይሩ መምህር የለን ኮ ኢሉ መዝመር ቴስቴ4 ከምኡ ገይሩ ዝመሃር የለን ኮ ዩ ዝብል ካብ መን ትመሃር ኣለኹም ቅዱሳን ገለገሌና ርእዩ ካብ መን ከም ተምሃርና ክነግረኩም ኖርማሊ ከነሰንብድ እውን የብልና እንታይ ማለት ከ ክትብሉ ትኾኑ ኢኹም ንሓደ ሰብ ፅቡቅ ትገብርሉ ነርኩም ሰናይ ትገብርሉ ነርኩም ብድንቀት ሕማቅ ምስ ገበረኩም ኣሃ ተዓፅዎ ሰላማይ ትብልዎን እያ መን ምሂርኩም ባዕሉ ትሰብ ካብቲ ናይ ሰብ ክፉእ ተግባር ካብኡ ትምሃር ኣለኹም ኦኬ ገለገለ ሰብ ሪኢኹም ኣለኹም ሰናይ ትገብርሉ ትህብዎ ገንዘብ ብኣእምሮ ትሕግዝዎ ትድግፍዎ ኣንፃርኩም ላዓል ሓመኩም ሕማቅ ዛረኩም ኣሃ ኣነ ባኢ ዓሻ ሪኢኹም ኣነ ባኢ ዘይልበንኩ ተቋርፅዎት ነገርቲ ብምሉእ ኣምላኽ ኮነ ምሂርኩም ሰብ ባዕሉ እዩ ምሂርኩም ከምኡ ካብ ሰብ ይኹም ተማሂርኩም ኣዚኣ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ካብ ኣምላኽ ተማሃሮ ሞ ተተኻኢልና ክንዓፅድና ሞ ብግዜኡን ብደግዜኡን ሰናይ ንግበር እዩ ዝብለካ ኣይነቋርፆ እዩ ዝብለካ ካብ መን ተማሂርካ ሓደ ነገር ክትዛረቦ ከለካ ክትገብሮ ከለካ ኦሪጂናል መምህርካ መን እዩ መን ይሰልጢንካት ነገር ትገብሮ ዘለካ ስለሰለጠካ ሓደ ነገር ንሕጊርካዮ ካብ ኣምላኽ ምሃርካ መረጋገፂ ኣይኮነን ግን ኣነ ዋላ ካብ ኣምላኽ ኣይርከቡ ዋላ ቀል ኣምላኽ ኣይትኹን እንተገርያሳ ሰልጠኒ እያ ምክንዋን ካብ ሰይጣን ክኸውን ንኽእል ካብ ኣምላኽ ክኸውን ንኽእል ካብ ሰብ ክኸውን ንኽእል ኣምላኽ ግን ልቡዳ ዓርፈሉ ካብ ቃሉ ትምሃር ከለኻ እያ ደቂ ኸ ካብ ግዜ ኣብሔር ተምሃሩ ኹን እዮም በኣር ሎም መዓልቲ ኣምላኽ ክምህረኩም ተዳልዩሎ ትመፁ ዘለኹም ናብዚ ቓል እዚ ትመፁ ዘለኹም ናብዚ ምዕራፍ እዚ ኣብዚ መፅሓፍ ቅዱስ ኮፍ ኢሉ ሓደ መምህር ፅበኩም ኣሎ መንፈስ እግዚኣብሄር ይበሃል ክመፅእ ዘሎ መምህር ተባሂሉ ተነበየ ንሱ ዝመፅእ ሓቂ ዘበለ ኩሉ ክሪኦኩም እዩ ኣብዛ መፅሓፍ ኮፍ ኢሉ ፅበኩም ኣሎ ናብዚ ቓል ትመፁ ዘለኹም ኢኹም ትመሃሩ ዘለኹም ኢኹም ወይስ ትገብሩ ቤተክርስትያንና ከም ትገብሮ ወይ ኣገልጋሊ እገለ ከምኣ ይትገብር
ወይኩስ ተሪኢኻ ከምዚ ኢለ ኣብ ሰብ ትቐርብ ይሰልጠኻ ወደ ኣገለኻ ከምዚኣ ኢሉ ቀርብ ሞ ይሱ ትሰልጦ ኸዓ ኣብ ውሽጢ ዘሎ መዥጎራጉር ኣይፈለጥካዮ ድሕሪ ምክንዋን ተሓቢኦም ዘለዉ ደቂ ሰዶም ኣይፈለጥካ ዮምን ካብቲ ቓል ተምሃር። እዚ ቓል እንታይ ይብል ብዛዕባ ሂወትካ? እዚ ቓል እንታይ ይብል ኣነ እኮ እየ ተደጋጋሚ እንዲያ ትብድለኒ ኸርእያ ኣለኒ ባዕለ ያ ምሂራትኪ እዚ ቓል ኣይኮነን እዚ ቓል ከምኡ ይኮነን ድብል ከምቲ ክርስቶስ ቅረ ዝበለልኩም ንሓድሕድኩም ቅረ ተባሃል እዩ። መን እዩ ዝምህረና ዘሎ? ናይ ትንዛረቦ ዘለና ናይ ትንገብሮ ዘለና በኢየሱስም ግብረ ሃዋርያት 2532 ጳውሎስ ባይ ድሕሪ ሕጂ ኣነ ኣይረኽበኩም ኢሉ ታይዳ ክንገብርና እንኩም እዛ መፅሓፍ እዚኣ ንቓል ፀጉኡ ምሕፅነኩም ኣሎ በዚ ንበሩ። ስለዚ ዘዳግምታይ ኮ ነዚ ቓል ዝተማሃሮ ኣምላኽ ክምህረኩም ደሊሎ ቀዳማይ መምህር እግዚኣብሔር በዓል እዩ። ብድሕሪ ዝኣዋጅ ዝኣውጅዎ በኢየሱስ ስም ካብዛ ሰዓት እዚኣ መምህረይ ዝቓል እዚ እዩ። በኢየሱስ ስም ሰባት ኣይኮኑን፣ ባህሊ ኣይኮነን፣ ልምዲ ኣይኮነን፣ ተመኩሮ ኣይኮነን። ዘጋጥመኒ ምህረንን እዩ ካብ ቃሉ መንፈስ ኣምላኽ ክመሃር ኣነ ተመሃራይ እግዚኣብሔር ስም የሱስ ክርስቶስ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካዮ ዘለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን። ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና። እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ከኣቱ ናይ ኣምላኽ ፀድቂ ቅበል ከዓ ይትኽእለ። ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ። ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ምገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፀድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ። ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኽሉ ቅዱሳን። ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል መንግስት ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ
ودي زلوا هيوت علوا وانجل يوحنا السلس سلس عن شديشتن ودي زي بلقن قطع عملاخ قبل علي نبر نبر نهيوت كتو أيري أنا وانجل يوحنا حمش عسران أربعة تنكس عسران حمشان علي سمع بس لا أخن إذا أمن نيزل علم هيوت علاته تدي سمع عني علي سمع بس لا أخن إذا أمن نيزل علم هيوت علاته دحر تزارة بزارة بقول تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جن درو تفريد ولا وانجل يوحنا سلست كعشرة حمش سبع عشر شو عته بود زي أمن حجي تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة فر زي أنا تأخوت سلزو قدوس عن تاني بلا لنا أي من نيجي أبير بيتسب سمعن زبالكم بملوكم نأ أملاخ عن تصدق ده خمي كرنا نكبل نخل استوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخ تبو كاف سب نسب توادا ديرو تحدي حيش خون سلزي ما تحقق سايلو نايسب تصدقي انت هاي الوقت زي أبير أبز مدرس تقول برو تصدقي الوقت زي أبير سمعه يسمعه يريه خا عسبخ قالوا من قست سما يد أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما زي كره برهان تقومي تقول له تو كايك إلنيو أو كبيديو كبيديو حنتقلكم بالكم ايوب عسران حمشتان ناتخ بدات كرد انا مو او قاتك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا بطوري لخ اتخم زي كل بسناي تغبار خونه بناتو منقسقاس كري ايوب عسران حمشتان كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قد ما املاك تصدق ولد سبيت خمل نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدمي قا ايتبرهن كواختو ناو قد مستر يات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قد مستريت يكونت لك برهانات بمول ازد مي قندر اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبير حتى يتنمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو ومن تهدي أنا أملاك صدق تريد توك تاني أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ما توس عشرة حد إسران شو مونتن أتو متسعرو انتاي كنقبر نصعر منقست سماك تقاتو انتاي كتقبروا تصعرو صرك املاك تقبلوا قد املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا عرفكم سلازي قبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخل افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك كازبل ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا ابدك سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبل لك كازبل هبل ليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله عند حريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عزي اخ ذكروا هي ودرخكم لا معت خوين اخ ذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اغسمع قزيز تزهب كاني انا حتي اتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ
يسوس كرستوس أب تولد للجزية زكرياس بعل بيتاني إلسابيت كم زيل نيرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو واتمت فرحات زبعات إيو سلام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كنا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تدا جامي وي كابت سمعو وي أب حلو في تاريخ كازور كان نكالو صوات وركتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت تدقبر في العطايو كاب سيطان زيب دالو واتمد ناي فرحات قن هزب أملاح نتعزو واتقول لما قدي ألو ما تحاق زارب كلهم قدام أيوها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمت قنا نفرحات أوتي أتبارو مالت في تسمت الملئت اني أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زي قدسلو أملاح كم زي حليلو يحليفو نتألعي كم زي هو زعمن زردان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النخد يزاربن يقبرن يصرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كلاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كلنا أما تحقق الدوس كلا قرنت أصلت شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز زارب وين ما تعل قلوز تتناه كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كونه بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزجبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات افتخاري خونه هذا هذا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس امرها تورمنت دا غبره ذا سائكا هوينو يخوننا كايو مصحفك زارب كله رميش مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم يبالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقيد حر مراي ابر مشو مونت حدقن منفس قدس مسي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كونني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو سلو تخننه رومي شو مونت قد حارس قع سلسته ام مسقل كاننا مسح قدس بمسقال سغو حليفو بمهاب ها نحاطيات بعلو كونين وي كريستوس ابقن ما املاح سلا زرايلكا كريلكا خلنات كامستيا وي اغزابير املاح نعاخا زي كون قدمو شمكا شمكا تصو اخلو كريستوس سلا زراي اي تخننني خا حسكا زلخا يوت نات كاي كونن ويتي نات كاي يوت مخنيات حاطيات مي ادم نا كريستوس يوس سلا زوننكا اي تخننني خا علي سمع بتز لا اخن زامن نا يزل عالمي يوت اللهتو كموت نا بيوت اساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ارئيو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو هاندا مصخسا كاد مصنفس كنزو والله اي كوناني كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحاك زارب كله تميتي سياس 40 سنه سرع سرع حموشن انا ايه سلا رسيله غبن كازخول دهر حجي اي ذكروني املاح هل ساقريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرعي ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي ام املاح بينو حق انيا خوين ترغيبئو اي تكونن اي تكونني كاب زلخم متسعو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا تكامل فلاتا ازيو دسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركد بلا عدعيتو زحظم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمول نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكول حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقال يوم أغان انت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي بلوم نقال لك اليوم زي عبخا خون كاي خاي بلوم نقال لك اليوم ناي زرق منفس على كامبر نقال لك اليوم كابا فتصم سيطان اتكا امبر السخابة فتصم ني عملاك تكون اي تخلق عن منتا يستحسب له يساق يوم كنا قرأكم زي فترة اربعة خاب حدس اربعة قايل نا ابيل اطلو حساب مسيطون حساب كابن دادو كوان
ወይ ካብ እንደ አድጊ አዲካ ተምጾ ደሊካ ተምጾ ይኮነን አብዛ ውድቅት ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሐሳብ ክመጻካ ከሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፄ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ተምጾ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋትኮል እብራውያን ሓደ ትሽዓተ ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀራካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣን ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኮምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክስእ ከሎ 70% ሕማቕ ኢለ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮ እንትኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4-5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርዲ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኮማስዕካዮ ምስ መፅኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ ኣፍርሶ ኢኻ ከመይ ጌርካ ተፍርሶ ዝብል ብምእዛዝ ክርስቶስ ነፍርሰሉ ኢና ኢሉ ክርስቶስ ተኣዚዙ ዝሃበካ ንድሰርሖ ነገር ጽድቂ ዕረብቲ ሰላም ዓወት በረኸት ሂወት ብምሉእ እዙ እናወጅካዮ እዚ ዕርዲ እዚ ካብ ሂወትካ ክፈርስ ይኽእል ክርስትያናት ረብኣይ ዓይነት ፍላጻ ጸላእ ሰዶ ዘይተባረኽካሉ ምኽንያት ዘይምንጋር ዘይምፍላጥ ወይ ብኻልእ ሓሳብ ክትመፅእ ብምግባር ንኣብነት ሰባት ብኽልተ መገዲ ናብ በረኸት ኣይኣትውን እቶም ቀዳሞ ዓይነት ሰባት ናብ በረኸት ዘይኣትዉ ተወዲኡሎም ክንሱ ስለዝጸለኹ ስለዝጾምኩ ስለዘገልገልኩ በረኸት ይግባኣኒ እዩ ዝብሉ ኣይኣትውን እዮም ሉቃስ 15 ካብ 1-32 ረአዮ ኣብ ገዛ ነይረ እንዴ ነዊሕ ዓመት ኣገልግለካ እንዴ ኣይባረኽ እንዴ ዝበለ ሰብ ኣይ ነይሩ ገለገሊኦም ቦንበዓል ሉቃስ 18 ኣነ ከምዚ ጎኒ ደሎ ሓጢኣተኛ ኮንኩን ከም ካልኦትካ ኣይኮንኩን 2 ኣብ ሶምን ይፀውምን ይፅሊ ዕሽርካ ይህብ እየ ድበለ ካብ ጽድቂ ድበሃል በረኸት ወፂኢና ንፈልጦ ገለገለ ሰባት ነዊሕ ብምግልጋሎም ነዊሕ ብምንባሮም ኣብ ጎይታ ነዊሕ ብምፅላዮም ብምፃሞም ጥራይ በረኸት ክፅበዩ ዝደልዩ ሰባት ካብ በረኸት ተረፉ ኮይኖም እቶም ካልኦት ከዓ ስለዘይጾምኩ ስለዘይጸለኹ ነዊሕ ኣብ ጎይታ ስለዘይገበርኩ ስለዘይገልገልኩ ናይ ኣገልግሎት ሽም ስለዘይብለይ ከም ዝግባእ ህይወት ስለዘየለኹ ኣይባረኽን እየ ዝብሉ ሰባት እዮም በቲ ዝገበርካዮ ሰናይ ኣይትባረኽ በቲ ዝወደቅካዮ ውድቀት ኣይትባረኽ ኤፌሶን 1:3 ቀዳማይ ጴጥሮስ 3:9 ገላትያ 3:13-14 በረኸት ድመፅእ ክርስቶስ ብዝበሃል ኣካል ክርስቶስ እዩ ተሸኪምዎ ናብ ህይወትካ ድመፅእ ኣብኡ ምስኣተኻ ትረኽቦ እምበር ብሰናይካን ብውድቀትካን ብጸሎትካን ብምድቃስካን ብጾምካን ብምብላዕካን ናብ ህይወትካ ድመፅእ በረኸት የለ ግን ኣይንጹም ኣይንጸሊ ገጽ ኣምላኽ ኣይድሎ ማለት ኣይኮነን ክንጾምን ክንጸልን ከዓ ዘግብረና ነገር ገለ ነገር ንምርካብ ደይኮነስ ንኣምላኽ ደለና ፍቕሪ ንህዝቢ ኣምላኽ ንርእስና ዘሎና ኸዓ ናይ ምዕባይ ድልየት ተደይ ኮይኑ ብኡ ዝመፅእ ገለ ፈሊኹ ብሕጂ ዝመሃዝ ዝፍጠር የለን ተደይኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቂሉ ንብል ኣለና ምስጢር በረኸት ክርስቶስ የሱስ እዩ ኣብ ድኻማ ውድቀት ዘለኹም ይምልከተና ዶ እወ ምልከተኩም ዓሙሻይ ሰባት ሰይጣን ክኣስር ኣብ ክርስትያናት ማእከል ይፍላይ ጥቀመሩ ፍላጻ ሕሉፍ ታሪኽ ሓሊፍ እዩ መፅሓፍ ካልኣይ ቆሮንጦስ 5:17 ብሉይ ኩሉ ሓሊፍ እዩ ዝብል ኩሉ ሓድሽ ኮይኑ
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فليب سلست شعاتك سبع سرطة دحري زلنا حدكو نابتك أدمي دول عصب عوات بخريستوس يسوس يقول يلهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخبو دلنغ أب كريستوس بخريستوس تشافينا سبنيرو سلزي نايت مالنا ذكرة نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمروها متيو بناي سبات أبتغاريو أي تقبلو تمالا خاليئة لومي خاليها أبتساء كنوس خازق ببع حقي ناي تمالو بزيح دذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبز عد تريت متن يركا أبت عد تريت نبر يركا أب سرح تريت أطن يركا إز بيزنس تريت جمرون يركا أب زويت غسيان تريت خيد يركا أب سفرة تريت عين يركا مسكستو تريت قرابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كا جيقاتات تعساقب انت يتحب اتزبل إزن نامسك ساق كايت في قدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدك وقويل له خبلو أجو أجو شادي شاي أزي بزقر مقدي كريستانات كساق يتخفو لتكأملو مقدي حلم مفر راح زلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دقال حضركم كوينو كالات ميت يصحى دخل أربعة تقسع شوعة أملاح منفس تبعتن فقر رأس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلق الرعاد زيوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معانتي نزل نقرتها تقبلكم وأكسس ركب نقوة تسيئكم كم زبالو حانت قال أباي لوم ليس سددك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيدو اللو أبلي كيلن أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلق حلم كبر بعتي بقص قدامي ملو معالتك تحسبو زقب وعالك تحلمو تخليخا مكبب حمشي معرف حدن كلتن ملو معك تحصوز وعالكا كالاي اب ايو شامنام راف حلمو ايو سيطان حلمي يسدد يو سالساي سيقاغاز دليو ايو واتكو ليهودا حدا شامون تنشعتن يحلمنا النوال الرخوصو اما تيرا الشاقة اماتي واس حدم عراف اب كلو اب زفترة سلاسا شعاتن جو مركب املاك حلمي يلقى لذ كل حلمي امينين وان مالي تايكونن كاب املاخن نا املاخن با املاخن زي كونه كتفولت ابتع ميقلل نا حدا نقر سلس تربع تيه تداقاقا من تحاليم كايو امو بتغيك كل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوينو تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو زحالم كايو مستساكا قطرق وانا نقوو تزارب املاخ ايزا حسب اللي سنايبل تني املاخ خوونيو تني كالك فرس اما جرشا دست بالبسرات هالن نغرستانا دوغ ادمسل صلاة ازمتو صلوتك اي تملسن نمن تايدا ادون جيزبلي لومي صلوتكم زدون غيرلو لصلوكم من زخوون دولو ننبين زخواني بليس سلستان اگر سمعنا بزياء قدامي امينكم صلوكم وسيطان اب كبابيكم مليسو انت سارتنا غريز زاربن زقبرن مهناتو انت زامنكم متان كفرس بك داني سلست عصر شوشي مساعتو وسيد رقم ساقات دن يقول شو عتش اي تحاو قاتلو نتزامن ومتان كملسو فلز دو بلا تتصلى خيو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يتصلي سمع كم فقادو يتصلى خيو تشكبره ثالثا زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصليها سلاز فكركاي مصحاف كزارو كله الازار ميتو نغيرو نو يفكرو نبره مو دونغي يزبل عند حد دونغي كاسي يفكركالو معناتي حنا تصلي اوازي كون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل سالي وازي كون اكزي ابيسي اسرائيل انجبت عند بحالا كارتا اب علم دو كبلي اكزي ابير املاح ميسا ابراهيم اسران حمشن عمد كدونجي خلو زرعه امليو اجوخاتكم انت دونجيو مدري دوغوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونجي شالو هيوات كازلوت ناب كريستوس زتامنت أميوك تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتا تلو تخلو اتقدامي بمقادي إيميل ناب كيف رون إنستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسددلكم
اتی کال آی به مکتب درگز کیبرون میستری دات کام آتی خوب و من مزگاب کت مهارت خلو. نزبال از حبیتا اب سکرین زلو تلفونات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت و رحوت متحیف برهان مرکاب. بل سعد تلفون و ایمیل توکسنا. سلام كميت أن يحكم كبرات خطة تلت مدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالت قال أملاخ زاته وانتو زرقحون أماني الأملاخ زاته وانتظر قحن قطر كتما هاجر برختك زي أبيري عسلا إمو سكامز نكبر قولو سير بعت عصر شدشي إذن أبخاتكم تنقري دب دابي نابلو دوك إياه قلتكم كمز نبب قبروه أبلو دوك إياه إذن أبرتك أبخم كم تنبب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح اب تحت زلا اب يوتيوب اب بوست الحنش منكم اعطيكم يس اب تحت دولوك زي ابير سمسك سابسكرايب جيب تقيح ملك تقوقوا باقوا اخمت اكم كحبركم مالت اب قلنا دلا دول نوتيفيكيشن متان كمت اكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.